الو، سلام، خوبی عفت خانم جان؟ قربانت بشم، سلامت ببی. ببخش ده تو شون دیبی، من خواستیم تی امرأ ایپچه صحبت بکنم، نوبوسته، دانی که شلوغ پلوغ بو، بوگفتم الان تره زنگ بزنم. آره، آره، تی امرأ کار داشتیم. بیدی چی بوگفته منیژه خانم؟ آقا تو بمویی عید دیدنی یا بمویی فضولی؟ تی مرد کویسه، تی مرد پئر کویشه؟ اویتا حقوق چقدره، اویتا چره ازدواج نوکونه؟ آها، بیده‌یی؟ گم آخه مردم چره انقدر فضولیدی؟ و خدا. آره. پس چی؟ اصلاً معلوم نیه که ایدی عید دیدنی، اشانه دیل وازه به یا مردم دیل به درد باورید. ها والله. آخه آدم نباید همدیگره زندگی میان دخالت بوکونه. اما چره با همدیگره زندگی میان دخالت بوکونی؟ مثلاً تو الان تی مرد مثلاً هم عسلویه کار کونه، هم تهران کار کونه، هم رشت کار کونه. من ایبار تره واورسم، بوگفتم مثلاً درآمد چقدره، چره سه جا کار کونه؟ من بیشتاوستم، خبر دارم. آره، ولی ایبار تره اصلاً برو نزم، بیده‌یی؟ تا حالا اصلاً تره برو نزم. آره، مثلاً تی پسر دعوا بیگیفته و کوچه سر مثلاً بردیدی کلانتری. من ایبار مثلاً واورسم، نه. پس چی؟ آدم نباید همدیگره زندگی میان دخالت بوکونه. مثلاً الان تی دختر ازدواج نوکوده، آره، مثلاً الان ازدواج نوکوده، خواستگار پاستگار نره، تا ترشیده بوسته. مثلاً ایبار من تره بوگفتم، نه. آره، نباید دخالت بوکونی. الان مثلاً تو تی قسط بانک عقب دکفته. بوشویی مثلاً تی مبلانه عوض کودی. خب اصلاً بمو چی؟ مثلاً الان او رو زمان بموییم شیمی خانه آجیل چارمغز بنمی. پر پسه. خب، من الان مثلاً تره بگم که تو تی قسط قرعه کشی چره فانده‌یی؟ بوشویی مثلاً آجیل چارمغز مثلاً 300,000 تون، 400,000 تونی به‌یی؟ ای بابا، آدم نباید چو چیزانه میان دخالت بوکونه. والله مثلاً تو، آفرین، مثلاً او بادمجان، آفرین. آفرین، مثلاً تو سه نوع غذا چاکودی بی. من ایبار مثلاً بوگفتم، مثلاً عفت خانم چره سه نوع غذا چاکوده؟ مثلاً هیچ کس، مثلاً فقط می مردماره، می، آره، فقط می مردماره، می آقایه بوگفتم، می خاخوره بوگفتم، می ماره بوگفتم. من چهار پنج نفره. آره، منیژه خانم بوگفتم، آره. تره بوگفت. ببخش، ناراحت نیبیه. من هتو بوگفتم. آره. ده چی بوگو، ده چی بوگو؟ او، اوشانم بوگفت. ناراحت نیبیه، من هتو بوگفتم. آره. نه، اصلاً به امان ربطی نره. خیلی خو مبل عوض کونه، خیلی. آره، اصلاً به امان ربطی نره. اما نباید همدیگره کار میان دخالت بوکونیم کی عفت خانم جان. آره، آره، مردم اصلاً فضولیدی به خدا. خیلی فضولیدی. آره، آره.